ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنىڭ داۋامىنى ئاڭلايسىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 10-ئاينىڭ 29-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئۇ مۇنداق دېدى: ئوتتۇرا ئاسىيانى جۇڭگو بىلەن پولىتىكىلىق رىقابەتلىشىدىغان ئورۇن دەپ قاراش بىر بەختسىزلىك. جۇڭگو يېقىندىلا تۇرۇپتۇ. شۇنداقلا زور دەرىجىدە مەبلەغ سالالايدىغان سودا شېرىكى. يەنى ئوتتۇرا ئاسىيانىڭ جۇڭگو دېدى. ئامېرىكا بولسا ئوتتۇرا ئاسىيادىن يىراقتا. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ زىيارىتى بۇ يەردە ئوڭۇشسىزلىققا ئۇچرىدى. مۇشۇ ئابزاستا مۇشۇ پىكىرنى قىلغان ستورنىسكى دېگەن تەتقىقاتچى ئادەم، دېمەك، ئوتتۇرا ئاسىيا توغرىسىدا مۈجمەل كۆز قاراشتا. كۆز قارىشى مۈجمەل ئادەم ئىكەن بۇ تەتقىقاتچىنىڭ دېسىڭىز بولىدۇ. يەنە بىر تەرەپتىن پاۋېل ئەپەندى، يەنى ستورنىسكى مۇنداق دېدى: ئامېرىكا ئۆزبېكىستان بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلىدى. مانا بۇ بىرىنچى قەدەم. بۇنداق ياخشىلىنىش پىرېزىدېنت مىرزىيېۋنىڭ ئىسلاھاتى بىلەن بەلگىلەندى. مانا بۇ ياخشى قەدەم. ئېچىۋېتىش زور تەرەققىياتلارغا ئېرىشكەنلىكتىن، ئامېرىكا بىلەن ئۆزبېكىستاننىڭ باردى-كەلدىسى قويۇقلاشتى ۋە ئاسانلاشتى. مانا بۇ يول. مەسىلەن، ئامېرىكا ئوتتۇرا ئاسىياغا كىرىشى كېرەك. ئوتتۇرا ئاسىيادا ئۆزبېكىستان، قازاقىستان قاتارلىق دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتنى ياخشىلىشى كېرەك. بۇ ئومۇمىي يۈزلىنىش. ستورنىسكى ئەپەندىم ئېھتىمال بۇ يۈزلىنىشنى كۆرۈپ يېتەلمىگەن بولسا كېرەك. ئۇ مۇنداق دېدى: يەنە بىر تەرەپتىن، ئۆزبېكىستان ئامېرىكىنىڭ ئۆزبېكىستان تاشقى سىياسىتىنىڭ بىر ئامىل بولۇشىنى قارشى ئالدى. ئامېرىكا مەسىلىسى، ئامېرىكا مەسىلىسى ئەمەس، ئامېرىكا بۇ دۆلەت بىر ئامىل سۈپىتىدە، بىر كۈچ سۈپىتىدە ئۆزبېكىستان تاشقى سىياسىتىدە بىر ئامىل بولۇشىنى قارشى ئالدى، مەسىلەن، ئۆزبېكىستان. چۈنكى بۇنداق بولغاندا تاشكەنتنىڭ چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدا ئەركىن پائالىيەت قىلىشىغا ماكان تېپىلغاندەك بولاتتى. ياكى ماكان پەيدا بولاتتى، ماكان ھازىرلىغان بولاتتى. ئامېرىكا ئۆزبېكىستان مۇناسىۋەتلىرى ياخشىلانسا، ئۆزبېكىستان ئوتتۇرا ئاسىيادا چوڭ-چوڭ سۆزلەيدىغان بىر ماكانغا ئىگە بولاتتى. ئەلۋەتتە شۇنداق، ۋەتەنداش. ئامېرىكا دۆلەت مەھكىمىسى جاۋاب قايتۇرۇپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا شۇ يەرلىك ھۆكۈمەتلەر دېموكراتىك تۈزۈمنى كۈچەيتىش ۋە ئىقتىساد گۈللىنىشىنى كۈچەيتىش ئۈچۈن كۆرسەتكەن تىرىشچانلىقلىرىغا ياردەم بېرىش پىلانى بىلەن تەمىنلىدى. دېمەك، ئىقتىسادنى تەرەققىي قىلدۇرماقچى ئوتتۇرا ئاسىيا، ئىجتىمائىي ئىسلاھات ئېلىپ بارماقچى ئوتتۇرا ئاسىيا، تۈزۈلمە ئىسلاھاتىمۇ ئېلىپ بارىدۇ. مۇشۇ نۇقتىدا ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئۇلارنىڭ تىرىشچانلىقىغا ياردەم بېرىدۇ ۋە پىلان بىلەن تەمىنلىدى. ئامېرىكىنىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتى ئوخشاشلا رادىكالىزملىق ئىدېئولوگىيە بىلەن قارشىلىشىپ، چىدام ۋە غەيرەتكە ئىگە ئەل ئارالىق جەمئىيەتنى قوللاش ئۈچۈن ئىدى. بۇرايىن ھېلىقى سىزلەرگە، بىزگە داۋاملىق ئۇچراپ تۇرىدىغان ياكى ئاڭلاپ تۇرىدىغان گەپلەر، مەسىلەن، ئافغانىستان، ئۇ تېررورىستلار، بۇ تېررورىستلار دېگەن گەپلەر مۇشۇنىڭدىن نېرى تۇر، بۇنداق ئىدېئولوگىيەدىن نېرى تۇر دېدى. بۇ ئىدېئولوگىيەدىن نېرى تۇرۇپ، غەيرەت ۋە شىجائەتتە جەمئىيەتنى تەرەققىي قىلدۇرۇش ئىشى بىلەن شۇغۇللىنىدىغان بولساڭ، ئامېرىكا سېنى قوللايدۇ. ئامېرىكا 1991-يىلدىن باشلاپ ئوتتۇرا ئاسىيا رايونى چېگرا بىخەتەرلىكى ئۈچۈن 90 مىليون دوللارلىق مەبلەغ سالدى. 2000 قېتىمدەك تەربىيەلەش، مەشىقلەندۈرۈش ئېلىپ بېرىپ، شۇ يەردە بۇ دۆلەتلەردە 2600 نەپەر چېگرا قىسىملىرىنى تەربىيەلەپ يېتىشتۈردى. مەيلى قازاقىستان، تۈركمەنىستان، ئۆزبېكىستان قاتارىدا بولسا كېرەك، بۇ دۆلەتلەردە 2600 نەپەر چېگرا قىسىملىرىنى تەربىيەلەپ يېتىشتۈردى. ئافغانىستاندا ئامېرىكا ئەسكەر چېكىندۈرىدىغان بىر پەيتتە شۇ يەرنىڭ مۇقىملىقىنى ساقلاش بۇ بىر مۇھىم ئىش ئىدى. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى تىنچلىق مۇساپىسىنى قوللايدۇ. ئامېرىكا شۇڭا ئۆزبېكىستان، تۈركمەنىستان بىلەن ئۈچ تەرەپ سۆھبىتىگە ئىلھام بېرىپ، ئافغانىستان بىلەن ئىقتىساد، سودا ھەمكارلىقىنى قانات يايدۇرىدۇ. مەسىلەن، مۇشۇ دۆلەتلەر، ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر، تۈركمەنىستان، ئۆزبېكىستانلار ئافغانىستان بىلەن ئىقتىساد ۋە باشقا مۇناسىۋەتلەردە بولىدىغان بولسا، تىنچ يول بىلەن بولىدىغان بولسا، ئامېرىكا بۇنداق سودا ھەمكارلىقىنى، ئىقتىساد ھەمكارلىقىنى قوللايدۇ، دېدى. ئىلھام بېرىپ، ئافغانىستان بىلەن ئىقتىساد، سودا ھەمكارلىقىنى قانات يايدۇرۇشنى قوللايدۇ. بىر-بىرىگە تۇتىشىپ كېلىدۇ. مەسىلەن، بۇ دۆلەتلەر ئوتتۇرا ئاسىيادا بىر-بىرىگە تۇتىشىپ كېلىدۇ. ئامېرىكىنىڭ سابىق پىرېزىدېنتى جورج W بۇش دەۋرىدە ئوتتۇرىغا چىققان سىياسەتنىڭ مۇھىم قىسمى ئامېرىكىنىڭ، يەنى جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ تەشەببۇسى بىلەن قارشىلىشىشىغا ئەگىشىپ، بۇ مۇھىم نۇقتىلار قايتىدىن دىققەتكە سازاۋەر بولدى. دېمەك، جۇڭگونىڭ ئوتتۇرا ئاسىيادا بىر يول، بىر بەلباغ سىياسىتى بار. ئامېرىكا بۇ سىياسەت بىلەن قارشىلىشىدۇ. قارشىلىشىشقا ئەگىشىپ، مۇھىم نۇقتىلار قايتىدىن، ئوتتۇرا ئاسىيادىكى مۇھىم نۇقتىلار قايتىدىن دىققەتكە سازاۋەر بولدى. دىققەت، ۋەتەنداشلار! ئامېرىكا ئېنېرگىيە، ئىقتىساد، مەدەنىيەت، سودا-تىجارەت ۋە بىخەتەرلىك تەدبىرلىرىنى قوللىنىش ئارقىلىق ئافغانىستاندىن ئۆتۈپ، ھىندىستان ئارقىلىق ئوتتۇرا ئاسىيانى غەرب بىلەن باغلاشتۇرۇشنى تەشەببۇس قىلدى. ئالا شەھىرىڭنى دەيمىز. ھىندىستاننى تۈنۈگۈن كۆرۈپ ئۆتتۇق، تېخى ئەتراپلىق تەھلىل قىلالمىدۇق، شۇنداقمۇ؟ ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ھىندىستان بىلەن ھەربىي كېلىشىم ئىمزالىدى. ھەربىي ئىشلار كېلىشىم ئىمزالىدى. ئەمدى بۇ يەردە نېمە دېيىلىۋاتىدۇ؟ قايتا سىياسەت، ئوتتۇرا ئاسىياغا قايتىپ كېلىش يا قايتا كىرىش، نېمە دەيدۇ؟ ئافغانىستاندىن ئۆتۈپ، ھىندىستان ئارقىلىق ئوتتۇرا ئاسىيانى غەرب دۆلەتلىرى بىلەن باغلاشتۇرۇشنى تەشەببۇس قىلدى ئامېرىكا قوشما شتاتلىرى. ئويلاپ بېقىڭلار، 2018-يىل 8-ئاينىڭ 20-كۈنى ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيەلىك سىياسىتى ئامېرىكىدا ئوتتۇرىغا چىقتى. بۈگۈن كۆرۈڭلار بۇنى، ۋەتەنداشلار. ئاخىرىدا مۇھاكىمە قىلىمىز. كىشىلىك ھوقۇق ۋە ئىسلاھات. ئامېرىكىنىڭ يەنە باشقا سىياسەتلىرى مۇھىمى جۈملىدىن قانۇن بىلەن باشقۇرۇش، دېموكراتىك ئىسلاھات ئېلىپ بېرىش، كىشىلىك ھوقۇق، ئامېرىكا مۇشۇ مەسىلىلەردە كۆپ مەنبەلەشتۈرۈش دەپ ھېسابلايدۇ ۋە كۆپ مەنبەلەشتۈرۈشنى تەشەببۇس قىلىدۇ. دېمەك، ھازىر مۇشۇ ماقالىنى يازغان كىشى ئىسىم ياكى ئىمزا بىلەن ئەمەس. دېمەك، بۇنى ئامېرىكا ئاۋازىنىڭ ئۆزى، مەنبە ئامېرىكا ئاۋازىنىڭ ئۆزى سۈپىتىدە بېرىلگەن خەۋەركەن، مەن ۋەتەنداشلارغا يەتكۈزدۈم. بۇنى ئاخىرىدا بىر ئىككى جۈملە تەھلىل قىلىمىز، ۋەتەنداشلار.